دیمون قاتل یہ کڑوُر قاتل کڑوُر قاتل کڑ پٹ کڑوُر قاتل بس بہ چھس زیادہ انصاف مے دیمون بوئے سن قاتل بہ چھس زیادہ انصاف مے کر فون سوادس کر فون بوئے آیا گھر بہ ان مے بو بوئے آن مے گھر کہین امس مے ونان بیاکھ کت امس مے ونان امس گوبرک مے مس یہ نارمل لڑکہ یہ چالاک لڑکہ یہ ایٹتھس پران لڑکہ یہ آیا اتھے کن یہ ایٹتھس پران لڑکہ امس مے صرف ونان بوئے آیا گھر بہ ون نا سہ گو دون ترے گئی بوئے گو امس ونان بوئے گو دون ترے گو ٹوٹل کہین تہ دون بس مے ونان لاسٹ نیب سہ ہسا کنزر پارکہ مز دوران صبح کنزر پارکہ مز اگر کنزر پارکہ مز وات دہ بجے بھائی کنزر پارکہ مز ساڑھے دہ گو کنزر ساڑھے دہ واتس کنزر پارکہ مز اوتان ونان اگر پولیس کنزر پارکہ مز کال گو غب کنزر پارکہ مز ملے ام سز لاش صبح یہ امس پھاٹ وائت یہ مینگ تمس پھاٹ وائت نک وار خون نک وار خون امس زلہ سوری پان یہ نت نونی یہ نت نون نکرس مز نال مز یہ نت نونی نکرس مز اگر ہم ٹرسٹ والن ذمہ داری اس یہ ہم ذمہ داری ہم ٹرسٹ والن ہم کیاز تر پانچ لڑکہ الگ ہم کیاز تر بیس بلڈنگ مز پانچ لڑکہ ہم کیاز گئی نی امس ست خبر یہ شروع تک مورمت یہ کم بلائے مورا تک یہ کم مور تک بس اسا انصاف مے دون قاتل یہ کڑوُر قاتل یہ کڑوُر قاتل کن پٹ تہ کڑوُر قاتل بس بہ چھس یژان انصاف مے دون بوئے سن قاتل بہ چھس یژان انصاف